السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں پیا۔ امید کرینداں تساں وی سارے ٹھیک ٹھاک ہوسو۔ کبوتراں واسطے بھورے بݨا گھدے، ݙیکھو کافی زیادہ بھورے ہن پئے۔ تے کبوتراں کوں کڈھ وی میں گھدا، کبوتر سارے نکلے ٻیٹھن۔ تے میاں مٹھو وی نکلا ودے انہاں دے نال۔ تے ݙیکھو اے بھورے جیڑھے ہن پئے روٹی آلے، اے کبوتراں کوں سٹیندے۔ ݙیکھو کبوتر کافی، ݙیکھو اے بکھے ٻیٹھن تے انہاں کوں اے داݨا وغیرہ جیڑھے ہن پئے بھورے، اے انہاں کوں سٹیندے ہیں۔ تے ٻئی ہک بری خبر ہے، او وی میں تہاکوں اوندے نال شیئر کرینداں، تو تہاکوں ݙسینداں میں۔ پہلے کبوتراں کوں ݙیکھو، اے ݙیکھو ماشاءاللہ کبوتر سارے فٹ ہن ماشاءاللہ، تے ایکٹیو ہن پئے، ݙیکھو۔ تے بس اے ہن تے تھوڑے بکھے ٻیٹھے، اے ݙیکھو۔ اے بھورے جیڑھے ہن، انہاں کوں میں روزانہ سٹیندا رہنا انہاں کوں۔ تے ٻئی دوست ڳالھ اے ہے جو ݙیکھو اے جیڑھے میݙے چھوٹی اصیل ٻچے ہن پئے نا، او بیمار تھی ڳئن کافی۔ اے ݙیکھو تہاݙے سامݨے انہاں دی حالت ݙیکھو ٻچے دی۔ ہک ٻچہ مر ڳیا ہے تے باقی جیڑھے اے ݙوجھا ہے پیا تے ترے باقی کھڑن تے او وی ٹوکرے دے وچ ڈھکے کھڑن۔ تے جیڑھا اے ہے پیا، اے کافی بیمار ہے، ݙیکھو تہاݙے سامݨے ایندی حالت چیک کرو۔ تے ایکوں ݙیکھو، اے پاݨی وی پلائے تھوڑا جیہاں، تے دوائی وغیرہ کھوائی ہے، تے ٻاجھری وغیرہ وی تھوڑی جئی کھوائی ہے۔ ݙیکھو میاں مٹھو وی کبوتراں نال اے داݨا شاݨا جیڑھی ٻاجھری وغیرہ ہوندی ہے تے روٹی شوٹی دے بھورے جیڑھے ہوندے، اے وی انہاں نال کھاندا ہے۔ اڄ دی بری خبر دوستو اے ہے جو چھوٹے جیڑھے اصیل ٻچے ہن نا، او بیمار تھی ڳئن۔ ہک ٻچہ مر ڳیا ہے تے ہک تہاکوں میں ݙکھایا جیڑھا او کافی بیمار ٻیٹھا تھی، اڳوں دھپ تے ٻلہائی ٻیٹھا۔ تے باقی جیڑھے اے ہن نا ترے، او ایندے ٹوکرے دے وچ ڈھکے کھڑے ہن۔ تے شوق کروے نا، اے ݙیکھو اے ودے، اے ترے ہن پئے۔ اے ٹھیک ہن تے باقی جیڑھے او تریجھا چوتھا ہے نا، او وت بیمار تھئے ڳئے۔ ݙیکھو کبوتراں کافی داݨا ݙیکھو کھا گھدا ہے، روٹی دے بھورے۔ تے ݙیکھو میاں مٹھو وی انہاں نال رلا ٻیٹھا ہے، روٹی شوٹی نال کھاندا ٻیٹھا ہے۔ تے باقی جیڑھے ہن پئے چھوٹے ٻچے، بیبی، او گوڈل دے وچ ہن پئے۔ تہاکوں انہاں دا شوق کروے نا، کتھاں ہن پئے اوئے۔ ݙیکھو سامݨے ٻیٹھن تے۔ ماشاءاللہ، اے وی ݙوہیں صحیح ٻیٹھن تے۔ تے ݙیکھو ݙوہیں کٹھے بالکل۔ شوق کرو انہاں دا، ݙیکھو۔ باقی ݙیکھو اے ݙو مادی، اے مادی ٻیٹھی تھی اصیل، تے ایندے تلے وی انڈے ہن پئے۔ ٹھیک ہے دوستو، ݙیکھو، لیکن جیڑھا اے ٻچہ ہے نا، اے ٻچہ کافی بیمار ہے پیا، کافی بیمار ٻچہ ہے پیا۔ ݙیکھو ایندی حالت ݙیکھو، بالکل سر سٹی ٻیٹھا ہے۔ ایکوں دھوپ تے ٻلہائی ٻیٹھا، جے تھوڑا جیہا ایکوں دھوپ شوپ لڳ آوے، سردی وغیرہ جیڑھی ہے نا، اوندے کولوں اے او آرام آ ونڄے۔ ݙیکھو حالت ݙیکھو ایندی ٻچیاں دی، لیکن بس دوا دارو کیتی پئے ہیں، انشاءاللہ ݙیکھو اللہ کرم کریسی، بہتری کریسی جو اے بچ ویسی۔ باقی جیڑھا ہک ٻچہ ہئی او تاں وت اللہ کوں پیارا تھی ڳیا ہے۔ انشاءاللہ ایندی وی ٹریٹمنٹ شروع ہے پئی، دوائی وغیرہ ایکوں جیڑھی ہے او ݙتی ہے، تے دھوپ تے ایکوں سٹی ٻیٹھے ہیں۔ تے او اللہ وت دعا کرائے۔ تے باقی ݙیکھو ماشاءاللہ میرے جیڑھے کبوتر ہن نا، او فٹ فاٹ تے زبردست ہن پئے، صحیح ہن پئے۔ تے ٻئی او اصیل مرغی کھڑی ہے تے چھت دے اُتے۔ کبوتراں کوں پاݨی پا چھوڑے، کبوتر سارے پاݨی پیندے پئن۔ نال اصیل ٻچہ وی کھڑا تھیا، او وی پاݨی پیندا کھڑا ہے، کیونکہ انہاں کوں سویرے نال پاݨی نہیں سٹا۔ فجراں انہاں کوں داݨے سٹن، جیڑھے داݨے وغیرہ کھا گھدے نے، روٹی دے بھورے کھا گھدے نے، تے جیڑھے انہاں سارے ہضم شضم کر گھدے، ٹر پھر گھدا نے۔ بعد وچ انہاں کوں ݙیکھو پاݨی میں سٹا ہے، تے سارے کبوتر تسے ٻیٹھے ہن پاݨی کولوں، تے ہݨ سارے آ کے رڄ کے پاݨی پی گھدا ہے۔ باقی جیڑھے ہن اصیل ٻچے جیڑھے ہن پئے، او پریشانی ہے پئی، کیونکہ میݙے اصیل ٻچے بیمار تھی ڳئے تے ہک مر ڳئی ہے، ہک ٻہوں بیمار کھڑا ہے تھیا، تے باقی جیڑھے ترائے ہن نا، او ٹھیک کھڑن۔ تے جیڑھا بیمار ہے، اوندی ٹریٹمنٹ وغیرہ شروع ہے پئی، دوائی وغیرہ شروع ہے پئی، تے کوشش ہے جو انشاءاللہ بچ ویسی۔ تے باقی میݙے جیڑھے کبوتر وغیرہ ہن، ݙیکھو، او سارے فٹ فاٹ۔ اے جیڑھا کبوتر ہے نا، ایندے پیش ہے پیا، ایکوں ایندا جی نہیں چھڑیندا بس۔ اے گوڈل وڑے تاں ایندا ایویں سمجھ جی چھڑدے، لیکن ݙیکھو، ایندے پیش ہے پیا، ایندا پتہ نہیں کیا دشمنی ہے، پتہ نہیں، میکوں اڄ تائیں سمجھ نہیں آئی بس۔ اے ایندے پیش ہے پیا، پتہ نہیں کیوں ایندے پیش ہے پیا۔ باقی مادی ݙیکھو، ٻچے مادی دے پچھوں لڳے ودن داݨے کھاوݨ دے، پر چوڳا دے پچھوں ݙیکھو، کہیں ویلے مادی دے پچھوں تے کہیں ویلے نر دے پچھوں۔ ٹھیک ہے دوستو، تے اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی ہے، ویڈیو کوں تساں کرنا لائک تے کمنٹ تے شیئر، کمنٹس لازمی کیتا کرو۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔